هن وقت مان نعت جي لاء گذارش ڪندس محترم جناب ثناء الله ثاني صاحب جن کي. محترم جناب ثناء الله ثاني صاحب جن کي گذارش ڪندس اچي نعت پڙهن. اللهم صل علي سيدنا محمد وعلي صحابه ڪرام جي شان ۾ شعر عرض آ. تعمير اسلام جا معمار صحابه، امت ۾ اجاگر عيان ڪردار صحابه. تعمير اسلام جا معمار صحابه، امت ۾ اجاگر عيان ڪردار صحابه. تعمير اسلام جا معمار صحابه، امت ۾ اجاگر عيان ڪردار صحابه. صديق صداقت ۾ خلافت ۾ اول آ، گڏ غار ۽ مزار اطاعت ۾ اول آ. صديق صداقت ۾ خلافت ۾ اول آ، گڏ غار ۽ مزار اطاعت ۾ اول آ. فاروق سرشتو ڏنو انصاف عدل جو، ڏاڍا چئو سبحان الله. فاروق سرشتو ڏنو انصاف عدل جو، قانون ڪيو قائم جنهن دين اصل جو، جنهن دين اصل جو. ها عظمت جا اهم ۽ اچا مينار صحابه، عظمت جا اهم ۽ اچا مينار صحابه، امت ۾ اجاگر عيان ڪردار صحابه. تعمير اسلام جا معمار صحابه، امت ۾ اجاگر عيان ڪردار صحابه. جنهن حلم حيا جي اچي دستار ٻڌي آ، عثمان غنيء محل ۾ هر سار لڌي آ. ڏاڍيان چئو سبحان الله. او جنهن حلم حيا جي اچي دستار ٻڌي آ، عثمان غنيء محل ۾ هر سار لڌي آ. آ شير جلي اسد علي فاتح خيبر، آ شير جلي اسد علي فاتح خيبر، هو علم شجاعت ۾ چنا شان ۾ حيدر، چنا شان ۾ حيدر. ها منهنجا ته نسيم آهن سردار صحابه، منهنجا ته نسيم آهن سردار صحابه، امت ۾ اجاگر عيان ڪردار صحابه. تعمير اسلام جا معمار صحابه، امت ۾ اجاگر عيان ڪردار صحابه، ڪردار صحابه.